ሚኒስትር ጥዕና ክህቦን ጸንሐ አገልግሎታት መስፋሕን ምምዕባልን ናይ 5 ዓመታት ስትራቴጂካዊ ውጥን ሓንጺጽ ያዕይ ከም ዘሎ አፍሊቶ አርሴማ አስመሮም በመልክዕ ጸብጻብ አዳለተላ ይስዕብ ሚኒስትር ጥዕና ብቕዓት ዝህቦ አገልግሎት ጥዕና ብኹሉ መዳዩን ምዕባይን ምምዕባልን ናይ 5 ዓመት ስትራቴጂካዊ ውጥን ሓንጺጹ ያዕይ ከም ዘሎ ዋና ዳይሬክተር ክፍለ አገልግሎት ጥዕና አቶ ብርሃነ ገብረትንሳኤ ግዚያዊ ዋና ዳይሬክተር ክፍለ ህዝባዊ ጥዕና ዶክተር ዓንደ ብርሃን ተስፋጽዮንን አማኻሪ ሚኒስተር ዶክተር ምስማይ ገብረ ህይወትን ምስ ኤርቲቪ ኣብ ዘካይድዎ ቃለ መሕትት ገሊጾም አቶ ብርሃነ ገብረትንሳኤ መግለጺው አገልግሎት ጥዕና ኣብ እዋን ናጽነት ዳርጋ ኣብ ከተማታት ጥራይ ዝተሓጽረ መንባሩ ነዚ ንምስፋሕን ንምዕባልን ድማ ሚኒስትር ጥዕና ኣብ መሰረታዊ ክንክን ጥዕና ዝተመርኮሰ ንጹር ፖሊስን ስትራቴጂን ሓንጺጹ ሓደስቲ ትካላት ጥዕና ብምህናጽን ንዝነበረ ብምሕዳስን ከምኡውን ቀረብ ሙያውያን መሳርሒታትን መድሃኒትን ብምርግጋጽ ልዑል ጻዕርታት ከም ዘካየደ ከም ውጽኢቱ ድማ ኣብ ዝሓለፈ 26 ዓመታት ናጽነት ዝርግሐ አገልግሎታት ናብ ዝሰፍሐ ኩርናዓት ብምብጻሕ ድሙቕ ዓወታት ከም ተጨበጠ ሓቢሮም ህዝቢ በመሰረት ድሌታቱ አገልግሎት ጥዕና ከም ዝድለ በቀረባ በዝሰፍሐን ብዙወርጸጸን ንኸረከብ ትካላት ጥዕና በዓቅም ሰብን መሳርሒታትን ደልዲለን ዝህቦ አገልግሎት በዓይነትን ትሕስቶን ንምስፋሕን ፋይናንሳዊ ውሕስነት ከም ዝህሉ ንምግባርን ካብ 2017 ክሳብ 2022 ዝኸይድ አድማሳዊ ሸፈነ ጥዕና ዝመሰረቱ ውጥን ተዳልዩ ብልዕል አድህቦ ይስራሓሉ ከም ዘሎ አርዲዮም ነቶም ዓለም ዝነበሩ ትካላት ጥዕና ምዕራይ ከምኡን ሓደሽቲ ትካላት ጥዕና ብምህናጽ ከምኡን ዝተፈላለዩ ሙያን ጥዕና በብግዚኡ እናሰልጠንካ እተን ትካላት ጥዕና ብግቡእ ከም ሰዓትካ ምግባር እቲ ዘድሊ ቀረብ ናይ መድሃኒታትን ከም ዝህሉ ምግባር ክሰርሕ ጸኒሑ ከም ውጽኢት ናይዚ ክካየድ ጸንሐ ብዝሓለፈ 26 ዓመታት ተዳሪና ኸ ተመሓላለፍቲ ሕማማት ኣብ ቁጽጽር ከም ዝኣቱ ገሊኦም ከም ዝጠፉ ክግበር ተኻኢሉ ንኣብነት እዚ ናይ ድራንኮሊዮሲስ ወይ ከዓ ጊኒወርን ክጨርሱ ጠፍኡ ናይ ፖሊዮ ካብ ሃገርና የለን ዓሶን ተዳወሲና እዚ ግዜ እዚ ኣብ ቅድሚ ኢራዲኬሽን ጨሪስካ ምጥፋእ ደረጃ ከም ዘለና መልከፍታ HIV ኤድስን ትሕቲ ኣብቶም መንእሰያት ማለትም ኣብቶም ቀንዲ ኣፍረይቲ ትሕቲ ሓደ ኸሚት ወሪዱ ይርከብ ማለት እዩ ኣብ ክንክን አደን ህፃንን ተዳሪና ተመሳሳለ ዕቤት ሪኡ ከም ድምር ናይ ዝኹሉ ዝተገብረ ንጥፈታት ከዓ እቲ ኣብ መወዳእታ እቲ መለክዕ ዝኾን ገምጋማዊ ንውሓት ዕድመ ናይ ሓደ ሰብ ወይ ናይ ሓደ ዜጋ ኣዝዩ ክብክብል ክኢሉ እዚ ከዓ ካብ 49 ዝነበረ ኣብዚ ግዜ እዚ ክሳብ 63 በፂሑ ከም ዘለዎ ንርኢ ንኽእል ማለት እዩ ከምዚ ክንብል ከለና ግን ኩሉ አገልግሎት ጥዕና ኣብ ኩሉ ኩርናዓት ሃገርና በፂሑ ኩሉ ህዝብና ናብዝሃሉ ያሃሉ ቦታ ያሃሉ እቲ ዘድልዮ አገልግሎት ጥዕና በቀረባ ይረክባሉ ማለት አይኮነን ብተወሳኺ እቲ ዓይነት ወይ ኳሊቲ ናይ ተዝካይ ዘሎ አገልግሎት ጥዕና ኣብ ኩሉ ደረጃታት ናይ ትካላት ጥዕና ከምቲ እንደልዮ ዘሎና ከምቲ ኾነ ዝግበኦ ኣሎ ማለት አይኮነን ስለዚ ነዚ ከዓ ብዝያዳ مسفحن بزيادة ما بقعد زلوا أقل نمهابن ما حدا خبتي بعتب دسرحلو زلوا السراحي ግዚያዊ ዋና ዳይሬክተር ክፍለ ህዝባዊ ጥዕና ዶክተር ዓንደ ብርሃን ተስፋጽዮን በገዲው ሚኒስትር ጥዕና ብዘይካቶም ካብ ኮሌጃት ሃገርና ዝፈሪ ሞያውያን ናይ ድሕረ ምርቃን ማህደረ ትምህርትን ዕድላት ከምኡን ምስካብ ደገዝ መጹ ኪላታት እናተሓጋገዘ ተመክሮታት ናይ ምልዋጥ ባይታ ብምፍጣር ኣብ ምዕባልን ዕቤትን ኪላዊ ዓቅም ሰብሩ ይገስጋስ ከም ዘመዝገበ ብምጥቃስ ምስ ኪላዊ ዓቅም ዝኸይድ ዘመናዊ መሳርሒታት ብምትእትታው ዓይነታዊ አገልግሎት ንምሃብ ከምኡን ትካል መፍረ መድሃኒት አዘል ምምዕባልን ትካል መነጽር ውሽጢ ዓይኒ ፍረድ ሆሎስ ምሕያልን ካብ ናይ መጻ መደባት ምዃኑ ኣንጽሮም ናብ ወጻኢ ኸይድ ከም ሕካም ዝኸትሎ ልዑል ወጻኢታትን ሃልክን ንምጉዳሉን ኪላታት ኣብ ወጻኢ ብምስልጣንን ምስ ናይ ደገ ኪላታት ብምትሕግጋዝን ኣብ ውሽጢ ሃገር ከም ዝወሃብ ንምግባር ይስራሕ ከም ዘሎ ነትሕቲ ቅርጺ ብዝምልከት ድማ ናይ ምንሽሮ ማእከል ኣብ ውሽጢ መወከሲ ሆስፒታል ኦሮታን ምህናጽ ምድላዋት ተዛዚሙ ምህላው አገልግሎታት ሕክምና ገጽ መንጋጋ ኣፍን ኣስናንን ከምኡውን አገልግሎት ወሊድ ንምስፋሕ ድሮ ትሕቲ ቅርጽታትን መሳርሒታትን ይዋርድ ከም ዘሎ ኣረድዮም ስለዚ መንግስቲ ነዞም ወጻኢታት እዚኣቶም ንምውጋድ መደባት ገይሩሎም ኣሎ ሓደ ንኪላዊ ዓቅም ዝምልከትና ኣብነት ብመጠኑ ዝተጠርየ ሃገራዊ ዓቅም ኣሎ ንኣብነት ኩነታት ሕክምና ወይ ከዓ ንሕክምና መንሽሮ ክሕክሙ ዝኽእሉ ኪላታት ምርመራታት ነተን ማሽንስ ከንቀሳቅሱ ዝኽእሉ ኪላታት ድሮ ሰልጢኖም ኣብ ሃገር ኣትዮም ኣለዉ ማለት እዩ ኣብ ደገ ተሰሊዶም እዚ ክእለት እዚ ኣጥርዮም ዝመፁ ኣለዉ ማለት እዩ
ካልእ ክእላታት ሕክምና ሕማማት ኩሊቱን ብመጠኑ ከምኡ ዝተጠረየ ክእለት ኣሎ ማለት እዩ ንፍወሳ ሕማማት ልቢ እውን ከም ተቀዲሙ ዝተገልጸ ምስ ካብ ወጻኢ ዝመጹ ክእላታት ተሓጋጊዝካ ናይ መስራሕ ክሳብ መጥባሕቲ ናይ ልቢ ክገብሩ ዝኽእሉ ክእላታት እውን ዳርጋ ተጠሪዮም ኣለዉ ምስቲ ክእላዊ ዓቕሚ ዝኸይድ መሳርሒታት ዝተኣታተውሉ ዝያዳ ከዓ እቲ ክእለትን እቲ ኣገልግሎትን ክምዕብል ከዓ ኣብቲ መደብ ወፂሉ ማለት እዩ أمهار منستر تعنا دكتور مسمى جبري ودما بمسارة زيزل تسلاسل النطفتات قطر هوسبيتالات كاب 10 شدشنا ب 10 شعتن ماكلات تعنا كاب 5 ب 5 شعتن مدبرات تعنا دما كاب 7 كلتن ناب 300 كبلن كله أقلقلت كتابت كاب 10 ميتاويت ناب 9 ميتاويت أبتكلات تعنا ناي زحر ساعديتات قطري كاب 6 ميتاويت ناب 6 ميتاويت كم زبرخه كمون موت تحت حدا عم تسانات ب 7 ميتاويت موت ناطلاتات ب 4 ميتاويت موتاديتات دما أبوان تنسن حرسن ب7 ميتاويت كم زنكيه قليتهم ضغط دم شكوريا منشرو حمام لبي صقمات سرعه زور الدم سرعه مستنفاسن حضور حمامات سامبون كابتم انغن نزمت زلو حمامات مخانم زحبره دكتور مسماي بمنصر مسارحيتات كيلا وعاقمي قرب مدهانيتن كالن لعلاد هو توهيبو يسرحلو كم زلو حزب دما نقحاتو ابريخو زي معوري امغاغبا لعل الكولاو مسته تنبهون كالوت حدغنياتات والفتاتن بموغادن اكلاوي منقسقاس بمزوتارن ككلاخولم تصويعو بأبقت أليم صبهم حمات كميل وليم تلكاس زم زيت محلرتم بحماتهم كابزيهم منشر له حمامات البن سرعات دمنا له حضور حمامات السامبون سرعات مستنفاسنا له شكر الله زم حمامات زياتهم حنسا فويسكا تودو حمام أي كونن تقعد وأبحنسا بتحمام مساعتها نوالكا مساعد قصر حماماتهم كتبقى تعطوه منبر فتسيم كاملو ملكتو سام زيت الحماماتهم مبزحت مالتي سلازي أبكم زي عينة كنتات حجي انتهي فوسهم كبري سلازم معرم عاديهم مبلانات أنهم نداس خير مالتي مدحنيتاتهم كبري حتى سرعات قرطي حيال يوم مالتي سلازي يزيد قلبو سرعات قرطي طعنا تحت قرطي مدلاو يزيد قلبو مسارحيتاتن ناوتين مدلاو يزيد قلبو سبعو عقمي مسردا أزيو كابت زنبرة يفلي مال أزيو حيالي مالتي كبرات تعزبتنا من تحسطو نايدي كلام حتى دحري زينا كقرب مخانا نحبر جنفرا مع زواسي من اوقح بحري دكان استيت زبا اب كل مدايات زمزغبا عوتاتن تعالفه بدوتاتن بمغمغام ناي مصا وطنات المسال زحجز عوده توديبو علما نايزي معباله دكان استي ارترا اب زحالفه ربع زمن تحت زبل تيما ب 21 حدار اب باطع استخايد عوده زته نزل حتراتات بغبا على ليخا اب مصا زياده قلحتا كغبرلو زدل مدايات مفلاطن نعو زحجز بايتان متطاحنيو أبتعود ذاته دكان استياء بتمرتي تتابع أقولقلوت سلزر خبات استفنتنا بمبعتان مع كلاين درجات ولا دار كوينو كم زلو أب متفا معي منت باب النزل تكس لو تكم زمزجبا قدرات اللمدتاتن بحر بهلتاتن موجود بستغيرت سعرتات أبي هوتن لو تكم زمته أب وان حرس زجات من زنبرموت بسرت نقحات كم تمحايشة كمون حيلو دكان استياء بمنجستين ناترجفا مريت وسيدنا بلمعات جرادين مربح طريتن بمنطاف من نوابرن كم زمحايشة تحبيرون بزي كازي سنكلان دكان استيا تتقمتي زلو عدلات كخونا زوص مدبات تبابعي وصيت يركبو كم زلو ناي لقاح عدلات زرخبا دكان استيو اب من نوابرن ممحياش كم زرعيا مس بحرس تاساسر نطفتات نزل سلاسلاس تواب سلطنات دما عبي استواصو يغبر كم زلو بريهم أكايد سراح زواسي من أوقح بحري أتو كبر معمد ميكائيل أبز اسمعو قال كنتاتن قسقاسن دكان استيان من فتاش استقايد تعارين بممقاس بزقبات سندن كنتاو تنتنا توايبون ناب ولدتات نخسقاقر تساتفتي بزقبا كواسو الزخاخيرون أدم برهم عدا وزيرة تقاعد اسفا ميكائيل دما بمخبار مسألة دكان استيان بقليلو زيت مت قسقاس تمسقيبو خمزولو بمحبار بزرقبو بايتان عدلاتن كي تزانيان ناي تمرتي عدلات بقبوك تكامالو مويوين دكان استيان دما أب سراح بزل على كناتفا بمزغخار مرعى تحت عدمن كال نمعبالة دكان استيان زعن كفن عاقب كبهال تصويعان تمسسل عودتات الزتا أب زواتات الدوب عن سبان قشبار كان كمستخايدة يذكر أبي أوروبا حورات منكسات أمريكان دوب السودان نزنبرو زيغاتات مدبات حزباو ديبلوماسي نمعوات زحجزهم مدبات سلاسلهم هبتم فرزقي كاب ديبلوماسي أو معاكلات نستلاك حبريتا واحدو أدالي بولو غير مسكال غير تكير كارباين
بمسارات ككابوتو زبطحنا حبريتا هجراو محبر دك أنسي إرتراز زبا أوروبا كاب 10 كسب 10 تغلط حدار أخيبا بوردن أكايت أكلن أب فرانكفورت أكانيعهم أبتي أخيبا نحد عمد سبب لتفتات قربن كله بستفعليات أنا فرد دك أنسيو نمدقافن زعلمو بروجكتات أب مسلاتن متصفاتن أب موداب تكات ولدتات كمون أب من صبراق حقيقة مثل هاجر بزحية لكم سرحة الرقاقيسان بتمساسلي ودابا من اسيات زباو جنبار نديمقراطيا فتحن زوبا اوروبا كاب 10 كسب 10 تغلط حدار هاجراو مدباتن قدامنتاتن بمنصر ترى من اسيات زباو جنبار نديمقراطيا فتحن بزبل تيما نشامناي غزيو اب كتما وورمس جيرمان ناي اسلطنت سلطنا اكايدو اتي سلطنا ودباو غدات مسال ناي ميديا استراتيجي محيال حزباو دبلوماسي نزي فتحو سنتات بايت تصطا مخنان نسلامن لمعاتن مسراح كمون ناي شركنتن متحجازن بايتا متطحاب زبلو ارستات زتكورا ينيرو بتمساسلي ودابز باو جنبار نديمقراطيا فتحن اوس چنفر دوب جرمن ب 18 حدار عمتاوي اخيبو اب كتما شتوتغارت اقانيعو فصام قدات امباسي ارترا جرمن اتو يوحنس ولدو اب زسمعو قال ابالات تودابن زكايدو زلو وفي صعر بمغواس نقحات زيغاتات اب مبرخن اب لعل ارترا تسجددو اجرتات مقلاعن زصبم امام بتغات كتغبرو ازخاخيرو ኤርትራውያን ነበርቲ ሚላኖ ቦገኖም በነባርስ ሰሜን አሜሪካ ዝኾነ ዶክተር በረሃብቲ ገርግስ ንስተዳለወ አበ ምክፋል ተመክሮን አበ ኤርትራ ዝተዓዘበ መደባት ልምዓትን ኣብ ዘተኮረ መደብ ተሳቲፎም ዶክተር በርሀ ምስሊ ኤርትራ ንምድዋን ቀጻሊ ፈተነታት ከም ዝካየድ እንትኾነ ግን ህዝቢ ኤርትራ ውሽጣዊ ጥምረቱ ብምሕያል ንቑሕ ግብረ መልሲ ይበሉ ከም ዘሎ ገሊጹ بخال وجن محبركم إرتراويان نبرتي نيو أورليانس حبرات منقصات أمريكا أبتا كتما بستخايدة إكسبو أفريقيا ورشا تساتيفهم أبتي نتاريخ أفريقيا زدسس مسنا دعوتات بهلاو بزحنة أفريقيا زقول لح مزيكا ومريت مصنعتاو صحفاتكم ون حبراو زت زقرب له إكسبو محبركم إرتراويان بهلاو مقبي نتاريخ إرترا زنصبار صلاو مريت بهلاو مزيكا تلهيتن أقريبو إذا كم زيلن كله أبلات من السياسة زباو جنبار نديمقراطيا فتحن أبدو بالسودان ب10 حدار عولمان أهجروا زندنتاتن بالزبل تيما عودة زتا أكايدام إتي عودة زتا نترجمن صلوان عولما كان لتواسعته بقول باب عولما زفتسان بوليتيكا وسقطات عولمان زي معري معبالة هجراتن صلوا عولما أبي إرترا بوليسي زندنتات وسا إرترا كمون مخنيات تصابوتات الرئيس حيالا قبل علي إرترا زبلو أرستات زتقال لينير أبزوا كشباركا نتعنا في الريا من الدك عن سيب حفشا بوان ورحاوت سقيات زرق ناي بحر ملو واتنا قداس نتصريت نزملكت عودة ذاته أب كتمات السنة تخيدو أبتي كابا 15 17 شمن تحدار استخايدن كابا 16 وسان زواتات كشباركا استوكلوا ميوين تعنان استساسفوا عودة ذاته بتحنان صقياتن بمنصر تعنا دك انسي ورحاوت صقيات بجمرالو ككايز غبو اتحزا اب مجمار ورحاوت صقيات كخصت زغل تنصلو صعبين زي يكون اتحزا ورحاوت صقيات الراي حبرتسبن ባህልን اب ورحاوت صقيات كمون مسالتياتات نጽህና ورحاوت صقيات ابزولو زعباتات بصفيه تزتيوم تساتفتي ابتم زقربو مزاتي ارستاد دحر زكايد وكتع نصنح غوغي املاحقتا نمرامن اب وشت حبرتسب ناي ባህር ለውጥ ንምምጻን ክጽዕሩ መኻነ ማረጋጊጾም أب جنفر منستر تعنا زواجش باركا حلافي أهادو كبابي تعنا أتو عبد يعقوب أب زسمع قال ورحاو تجيات ندك أن استيطرايز ملكات قداي سلازي كونه كل أكل حبرة سبعة تمامتو بمقيار أبركتو كعزز بملواو أبتي عودة تستاسفو مياوين أب بايتا لو تنمنصا لعل أستواز أوكو قبر تلابيون أب منستر تعنا حلافي أهادو حبريتان سلطنان أتو أمانيل قرماتين بوغونو بسنكت أنحي قوقيات تمامتا أب وان ورحاو تجيات دك أن استيو كقاتم أنحي محبراون بهلاون تساقتي كوقات سلازلو تراسب ميات عنا كعبي تسويعون أبو قردت بسنك سدرا بيتاوي حلافنت كاب مأدي تمرتين زرحاقو من السيات مياوي سلطنات زيب ماكل عب مهنات عقمتاتهم عبي أستواصو يقبر كمزلو من السيات نوزوا قليتهم وكيل إيرينا حاج ميجر نزدالو تصاب دانايت قبر هوات كتقربايا
ኣብ ኣቁርደት ዝርከብን መሰረታዊ መሳርሒታት ዝተዋደደሉን ማእከል ሞያዊ ስልጠናታት መንእስያት ኣብ ምህናፅ ዓቕምታቶም ዓበ ኣስተዋፅኦ ይገብር ከም ዘሎ መንእስያት ትንእዞባ ገሊጾም ንሳቶም ኣብ ዝሃብዎ ሓበሬታ ወርሓዊ 600 ኣፋ እናተኸፍሉ ዝቐስምዎ ስልጠና መጻኢኦም ዘጣጥሕ ዓብ ረብሓ ይረኽብሉ ከም ዘለዎ ሓቢሮም እዚ ኣብ ወርሒ ሰነ 2017 ኣገልግሎት ዝጀመረ ማእከል ኣብዚ እዋን እዚ ን193 መንእስያት ብኤሌክትሪክሲቲ ኤሌክትሮኒክስ ኮምፒውተር ናይ መስኖ ሕርሻ ማዕደማን ስራሓት ካይላን የሰልጠን ከም ዘሎ ይፍለጥ ሓላፊት ማእከል መምህር ዑስማን ዓብዱን የሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ስልጠና ካብ ኣካዳሚያዊ ትምህርቲ ተኣልዮም ኣብ ምንባይ ስድራ ንዝተዋፈሩ ከም ዝወሃብ ብምጥቃስ ናይ ትሕተ ቅርፂ ፀገም ንምፍታሕ ሚኒስትሪ ትምህርቲ ቆላሕታ ክገብረሉ ኣዘኻኺሩ ሚኒስትሪ ትምህርቲ ነቶም ኣብ ካብ ትምህርቲ ብዝተፈላለየ ምክንያት ትምህርቶም ኣቋሪጾም ናይ ትምህርቲ ዕድላቶም ክረኽቡ ዘይከኣሉ ወይ ከዓ ቅፅሉ ዘይከኣሉ ተማሃሮ ናይ ስልጠና ወይ ከዓ ናይ ሞያ ትምህርቲ ንኽረኽቡ ተባሂሉ ተኸፍተ ቤት ትምህርቲ እዩ ቀንዲ ዕላምኡ ኣብዚ ሞያ ዝተማሂሮም ንነብሶም ክኾኑ ነቲ ሕብረተሰብ ብሓፈሻ ከዓ ናብቲ ሃገር ኣበርክቶ ክህልዎም ተባሂሉ እቲ መደብ ተኻይዱ መምህራን ብወገኖም ንተገዳስነት ሰልጠንቲ ብምምስጋን ንዝቐስምዎ ትምህርቲ ብስራሕ ብምምዕባል ኣብ መነባብሮኦም ዕቤት ከምፅኡ ዘለዎም እምነት ገሊጾም ሰልጠንቲ ብግድኦም ንነብሶም ኮይኖም ንኸባቢኦም ብእወታ ክጸልዉ ዘለዎም ቅርብነት ኣረጋጊጾም ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ኣብ ሊብያ ንዝካየድ መሸጣ ስደተኛታት ከም ባራዩ ዘርኢ ዝተዘርግሐ ተንቀሳቐሲ ስእሊ ኣህጉራዊ ቁጥዒ ኣላዒሉ ኣብ ሓያል ሃገራት ኤውሮጳን ኣፍሪካን ሰፋሕቲ ናይ ተቃውሞ ሰልፍታት ክካየዱ እንከሎ ኣህጉራዊ ተፈላጥነት ዘለዎም ስነ ጥበባውያን ስፖርተኛታት ላዕለዎት ሰብ መዝሕ ሕብራት ሃገራትን ካልኦትን እቲ ኣብ ሊብያ ኣብ ልዕሊ ዘይሕጋውያን ስደተኛታት ዝወርድ ዘሎ በደላትን ግፍዒታትን ከብክዕ ኣህጉራዊ ማሕበረሰብ ተሪር ስጉምቲ ብዘይምውሳዱ ወቂሶም ድሮ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ነቲ ኣብ ሊብያ ኣብ ልዕሊ ስደተኛታት ዝወርድ ዘሎ ግፍዒ ንምግታእ ባይቶ ጸጥታ ቀጥታዊ ስጉምቲ ክወስድ ብምጽዋዕ ሰብ መዚ ሊብያ ቅልጡፍ ስጉምቲ ምስ ዘይወስዱ እገዳ ክብየነሎም ከም ዝግባእ ተሓሳሲቡ ፕሬዚደንት ጊኒን ሕብረት ኣፍሪካን ኣልፋ ኮንደ ብወገኑ ኣብ ሊብያ ኣብ ልዕሊ ኣፍሪካውያን ስደተኛታት ዝፍጸም ዘሎ ኢሰብኣውነት ብዝኾነ መለክዒ ዘስካሕክሕ ምዃኑ ብምንጻር ነዚ ንምቁጻይ ቅልጡፍ ስጉምቲ ክውሰድ ጸዊዑ እንተኾነ ሓይልታት ኔቶ ንመንግስቲ መዕመር ቃዛፊ ካብ ስልጣን ኣብ ዝኣለይሉ ኣብታ ሃገር ዝንቀሳቐሱ ኣብ ንግዲ ደቂ ሰብ ዝተዋፈሩ ጉጅለታት ገበነኛታት ንጥፈታቶም ከካይዱ ከም ዝፈቐዱሎም እዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ወገናት ዝኸሱ በዚ ድማ ሃገራት ምዕራብ በቲ ኣብ ልዕሊ ኣፍሪካውያን ስደተኛታት ዝወርድ ዘሎ ግፍዒት ተሓተቲ ምዃንን ይገልጹ እቲ ብሕቡእ ካሜራ ዝተቐርጸ ተንቀሳቐሲ ስእሊ ኣፍሪካውያን ስደተኛታት ኣብ ሊብያ ከም ከብቲ ኣብ ዕዳጋ ክሽየጡ ዘርኢ ኮይኑ ሓደ ሰብ ብኣስታት $400 ትሕቲኡን ከም ዝሽየጥ ዘቃልዕ እዩ ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ኣብዚ ይፍጸም ዝተረፉ መደባትና ብሩኽ ምሸት